حسین دی مجلس کوں درس سمجھ کے آیا کر۔ اے ایسا درس ہے جس نے یزید دی فوج دے وچوں ہی حر جیسے مومن پیدا کر چھوڑے۔ قرآن پڑھ، معصوم دا فرمان پڑھ، اس تے عمل کر، دین دا پرچار کر۔ دین کوئی معمولی شے نہیں وی۔ اتنی عظمت ہے دین دی، جس دین دے بچاوݨ دی خاطر نسل زہرا ذبح ہوئی ہے۔ چھوٹے پیش کیتس، بھرا پیش کیتس، جوان پیش کیتس، میرے نانے دا دین بچ پوندا ہووے۔ میں اپݨے حصے دا مصائب پڑھیا ہے، میرے بھائی سݨیسن تہاکوں مصائب۔ میرا دل کریندے اوں جوان دے جملے سݨاواں، جیندی زندگی دے وچ علی دیاں دھیاں پتھراں دا ماتم کیتا۔ ایݙی وݙی قربانی ہے نا حسین دی۔ اصغر وی ݙاڈھا پیارا ہیس، مگر جتنا اکبر پیارا ہیس نا۔ علماء فرمیندے نے، جس ویلے اکبر دی لاش تے پہنچے نا، ایݙا اچا رنا نا اکبر دا بابا، کہیں دی لاش تے اتنا اچا نہیں رنا جتنا اکبر دی لاش تے رنا ہے۔ دشمن ہی سݨدے کھڑوتے ہن، پتر دی لاش تے حسین روندا کھڑوتا۔ اللہ تہاݙے جواناں دیاں زندگیاں دراز فرمائے۔ شریفاں، ایݙا پیارا ہیس نا، ہک جملہ سݨ چا، حتیٰ کہ سݨے نا مصائب علی اکبر دا۔ ایݙا پیارا ہیس نا، ادھ رات دے ویلے اٹھ اٹھ کے اکبر دا چہرہ چمدا ہا حسین۔ ادھ رات دے ویلے جناب لیلیٰ فرمیندن، میں ݙٹھے حسین پتر دے بوسے ٻیٹھا گھندے۔ میں پچھے، ہیں اکبر دا بابا، رات دے ویلے اٹھ کے چمدے ہو؟ فرمایا، لیلیٰ، تیں اڄ ݙٹھے، میں جتنے تک اکبر دے بوسے نہ گھناں، میکوں نیندر ہی نہیں آندی۔ شریفاں، ایہو اکبر چڑھ پئی ݙاہویں دا ݙینہہ، لٹی ڳئین علی دیاں دھیاں۔ شرم کر کے مکاݨ نہ ݙیویں۔ عزاداراں، ٹردے رہے صحابی، ݙیہدا رہیے شبیر۔ پہلا شہید ہئی کربلا دا بنی ہاشم دے وچوں علی اکبر۔ ہیں بابا، موت دی اجازت۔ فرمیندن، ٻچڑا، کوئی تیݙی موت سوکھی ہے؟ بھیݨاں مر ویسنی، پھپھیاں مر ویسنی۔ ہیں بابا، 1000 سال زندگی ہووے، انجام موت نہیں ہوندا؟ ہا ٻچڑا۔ فرمایا، اکبر ٹر ونڄ، لیکن پھپھیاں نال وداع کیتی ونڄ۔ شریفاں، قبلہ جاڑا صاحب دے جملے نے، جلے اکبر آیا نا خیمہ دے وچ، کلی ہک مستور نئی، اکبر خیمہ چ آئے، 80 مستور ہئی جئیں اکبر دا استقبال کیتے۔ 80 مستور ہئی، اکبر نہ ودا ٹردا، اکبر دا جنازہ ودا ٹردا ہا۔ کوئی مستور آہدے، ارحم علی غربتنا، اکبر ساݙی مسافرت تے رحم نہیں آندا؟ کوئی آہدی ہے وا محمدا، کوئی آہدی ہے وا علیا، کوئی آہدی ہے سنڄ مدینہ، کوئی آہدی ہے برباد مدینہ۔ ہر مستور ویݨ کریندی رہی۔ ہیں علی دی چھوٹی دھی جیڑھے ویݨ کیتے نا، رو کے آہدی ہے، اکبر تقدم یا بنی، تھوڑا جتنا اڳاں ٹر کے ݙکھاویں ہا نا۔ جزاکم اللہ۔ اکبر ٹر کے ݙکھاویں ہا، اساں ݙیکھوں تاں سہی، ساݙا نانا محمد ٹردا کیویں ہا۔ تکلم یا بنی، اکبر تھوڑا ٻول کے ݙکھاویں ہا، اساں ݙیکھوں تاں سہی، ساݙا نانا محمد ٹردا کیویں ہا تے ٻولیندا کیویں ہا۔ اے ہم شکل، میݙے پاسے ݙیکھیں، ہم شکل پیغمبر ودا ٹردا ہا، تیار ودا کریندا ہا۔ حسین، ساریاں مستوراں ہیں ودے ودیاں کریندیاں ہن اکبر دے۔ ہݨ حسین او غریب ہے جئیں پتر کوں آپ کفن پوائے۔ میرے جملے نہیں، بزرگ عالم دین دے جملے نے۔ اکبر کوں ٻلہایا نے علامہ محب حسین شاہ صاحب نے۔ اکبر جلے قریب آئے نا، کوئی نواں کفن نہیں پوایا حسین۔ سڄا پاسا قمیض دا پھاڑس، وت کھٻا پاسا قمیض دا پاڑس۔ وت ہݨ حسین کیا کیتے؟ او شریفا، فرمیندن، زینب بھیݨ، جی اماں دا ڄایا، ہݨ قرآن پڑھݨا بند کر چھوڑو۔ جیڑھے سمجھ ڳئے ہو، ہݨ سورت یاسین نہ پڑھو، ہݨ سورت آل عمران نہ پڑھو، ہݨ میں پتر کوں ٻنھاوݨی ہے پڳ۔ ہݨ جیڑھی آیت میں پڑھاں نا، اوہی آیت دی تلاوت کریندے ہوئے۔ او شریفا، مستوراں سامݨے کھڑوتیاں ہن، حسین پتر کوں پڳ ٻنھاوݨی شروع کیتی ہے۔ ہیں عرب دا رواج ہے، جیلے آخری پیچ ولیندن نا، شریفا، گول ولیندن۔ حسین نے آخری پیچ انج ولایا جیویں تحت الحنک پویندی ہے۔ اے جملہ پڑھیا نے، انا للہ و انا الیہ راجعون۔ اے آیت ہر کہیں سݨی ہے، مگر جیویں 4 سال دی بھیݨ سکینہ سݨی ہے نا، ایویں کہیں نہیں سݨی۔ ہیں رو کے آہدی ہے پھپھی دی چادر دا دامن ہلا کے، ہیں پھپھی، اے آیت تاں اوں ویلے پڑھی ویندی ہے جیلے کوئی موت دے پاسے پیا ویندا ہووے۔ اکبر موت دے پاسے پیا ویندے؟ فرمیندے نے، اڳے جیڑھے ٹر ڳئن، او کوئی واپس ولن؟ اکبر بھی اوہی پاسے پیا ویندے۔ شریفا، وت سکینہ اتھاں نہیں کھڑی، اتھاں آئی ہے جتھاں سجاد ستا ہویا ہا۔ ہولے جئیں بھرا دیاں تلیاں ملیاں شروع کیتیاں۔ رو کے آہدی ہے، جاڳیں ہا، بھرا موت دے پاسے پیا ویندے۔ او شریفا، بیمار ہا سجاد، عصا دی ٹیک لڳ کے نا آیا، ݙیکھے تاں حالت کیڑھی ہے، قیامت دا منظر ہے۔ اکبر کفن پائی کھڑوتے، ہیں رو کے آہدن، ہیں ویر، اے لباس کئیں پوائے؟ تیرا دل پتھر تاں نہیں نا؟ اے لباس کئیں پوائے؟ میکوں بابے پوایا۔ فرمیندے نے، اے لباس میکوں ݙے، میݙا لباس توں پا۔ ہیں اکبر آہدے، نا ویر، میݙے کنوں شام دے بازار نہیں ڳیا تھیندا۔ او توں ڄاݨ تے پھپھیاں ڄاݨنی، کربلا ڄاݨے تے میں ڄاݨاں۔ شریفا، ہݨ ݙوہاں بھراواں نے ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پائین۔ قبلہ اور مولانا محب حسین شاہ صاحب دے جملے نے، حافظ صاحب قبلہ پڑھدے ہوندے ہن، او فرمیندن، اے منظر جیلے ݙٹھے نا حسین، ہݨ بھیݨاں چھڑیندیاں نے، نہیں چھٹدے۔ بھرا چھڑیندے نہیں چھٹدے، ہیں، ماواں چھڑیندیاں نے، نہیں چھٹدے۔ ایویں کھڑوتا نا غریب کربلا، ہیں، خیمے دے کونے اچ آرام نال ٹردا آیا ہے۔ ہک ہتھ پئے اکبر دے ہتھ اچ، ہک ہتھ پئے سجاد دے ہتھ اچ۔ رو کے آہدن، چھوڑ ݙیو میݙے لال، میݙی اپݨی قسمت۔ ٹر ونڄ میرا لال۔ اکبر نہ ودا ٹردا، اکبر دا جنازہ ودا ٹردا ہا۔ کوئی بی بی اکبر دے رخسار چمدی ہے، کوئی اکبر دی پیشانی چمدی ہے، ٹردا ودا اکبر دا گھوڑا، کوئی آہدی ہے، واہ محمد، کوئی آہدی ہے، ارحم علی غربتنا، اکبر ساݙی مسافرت تے رحم کریں آ۔ کائنات دے آخری دروازے تے اکبر دا گھوڑا آیا ہے، رک ڳیا ہے گھوڑا۔ اکبر آہدے، ٹردا کیوں نہیں آ؟ اتاں گردن کر کے زبان بے زبانی دے نال آہدے، کیویں ٹراں؟ میݙے قدماں آلے پاسے ݙیکھ، جیندیاں چھوٹیاں اولاداں نے، میݙے قدماں آلے پاسے ݙیکھ۔ او شریفا، اکبر ݙٹھے تاں حالت کیڑھی ہے؟ 4 سال دی بھیݨ ہے جیڑھی گھوڑے دے قدماں تے ہتھ رکھی ٻیٹھی ہے۔ آہدی ہے، تیکوں انج نہ آہدی جو نہ ونڄ، پھپھیاں دا قد بلند آ، تیݙی پیشانی چمدیاں رہین۔ میں نہ آہدی جو گھوڑے توں تلے لہہ آ، تیݙے کنوں وقت کوئی نہیں آ۔ احسان کر، ہک واری رکاباں چوں پیر چا کڈھ، میں تیݙے پیراں دیاں، اجرکم علی اللہ، شالا وسدا رہیں۔ ہیں، فرمیندن، ہک واری رکاباں چوں پیر چا کڈھ، میں تیݙے پیراں دیاں تلیاں چمدیاں شام دے راہواں چ آہدی ویساں، میں وی شہید۔ شرم کر کے مکاݨ نہ ݙے، اکبر دی شہادت تے رووݨ نہ آوی۔ پنیا کر اکبر دے بابے دے کول، انج ٻہہ جیویں غریب ٹبہ کربلا تے ٻیٹھا۔ او شریفو، میں آہدا رہنا، ہک واری ٹریا وت آہدا، ول آ غریب کوں ݙاڑھی چمائی ونڄ۔ یعقوب دے 11 پتر ہن۔ یوسف ٹرݨ لڳا، ہک ہک پتر کوں آہدے ہن، دیر نہ کرائے، جلدی ولائے، میݙی یوسف دے سوا نہیں نبھدی۔ او شریفو، یعقوب ول ول آہدا، جلدی ولائے، میݙی یوسف دے سوا نہیں نبھدی۔ اے یوسف نہ، فخر یوسف ہا، جیلے آخری واری ٹوریس، ہکو جملہ آہدا، ٹر ونڄ، میݙی نبھ ویسی۔ عزادارو، انوں اکبر ٹر حالت نہیں پڑھݨا چاہندا۔ جیلے اکبر ٹرے، حالت کیڑھی ہے غریب دی، اپݨے خیمے چ نہیں ٻہہ سڳدا۔ ہے اوں خیمے چ آیا جیڑھا لیلیٰ دا خیمہ۔ رو کے آہدے، لیلیٰ، میں نانے توں سݨیا، ماں دی دعا پتر دے حق اچ جلدی قبول ہوندی ہے۔ میݙی اکبر دے بغیر نہیں نبھدی۔ ہک واری دعا منگ، اللہ میکوں اکبر ملاوے۔ عزادارو، لیلیٰ نے مصلے عبادت وچھایا ہے، دو رکعت نماز پڑھی ہے۔ نماز توں بعد کربلا دی مٹی چائی اس، اپݨے والاں چ رلائی اس تے ݙوہیں ہتھ دعا دے بلند کیتے اس۔ آہدی ہے، یا راد یوسف الی یعقوب، او یعقوب کوں یوسف ملاوݨ والی ذات، حسین کوں ہک واری اکبر ملا۔ عزادارو، دعا دے ہتھ تلے آئے نا، زخمی اکبر فوجاں چریندا ہویا بابے دے قریب آئے، دعا منگی کر، شالا جوان اولاد غربت دے ویلے کوئی پیو کنوں سوال نہ کرے۔ کربلا دا میدان، ترے ݙینہاں دا تسا اکبر، زخمی اکبر بابے دے کنوں پہلا سوال کیتا اس، بابا پیاس مار مکایا ہے۔ اجرکم علی اللہ۔ بابا لوہے دے ہتھیاراں میݙے جسم دے ٹکڑے ٹکڑے کر چھوڑن۔ ہل شربت من الماء سبیل۔ بابا ہک گھٹ پاݨی دا ہو۔ جی۔ بابا ہک گھٹ پاݨی دا ہووے ہا۔ فرمیندن ٻچڑا پاݨی ہووے ہا، تیݙے توں پہلے اصغر کوں پلاواں۔ ٹر ونڄ میݙا لال، اے نانا محمد تے ݙاݙا علی حوض کوثر تے تیری انتظار پئے کریندن۔ جیلے اکبر آیا، او شریفاں، سݨسیں جملے، ترٹ پئی اے کمینی فوج، کوئی تیر مریندا، کوئی نیزے مریندا۔ ہک کمینے ایہو جیہا وار کیتا ہے، اکبر زین تے نہیں سنبھل سڳا۔ اے جھݨ پیا تے ہکو لفظ آکھیس، بابا غریب دا سلام ہووی۔ انوں اکبر سلام کیتا ہے، ہکل مار کے آہدے، جلدی نہ کریں، میں وی آندا پیاں۔ جی، اللہ تیری مکاݨ قبول کرے۔ کݙاں ݙٹھے جوان پتر دی لاش تے ضعیف پیو کوں آندا؟ ایݙا صابر آ حسین، پہلے تے گھوڑے تے ڳیا ہے۔ چند قدماں دے فاصلے تے حسین جھڑ پیا ہے۔ وت حالت کیڑھی ہئی، کہیں ویلے اٹھدا، وت جھڑ پوندا۔ ہک قدم ہے یا دو قدم ہے، چھوڑݨ والا میں ممبر۔ ہک قدم ہے یا دو قدم ہے، حسین دے اتوں ٹرݨ دی طاقت مک ڳئی ہے۔ حالت کیڑھی ہے، زانو بزانو۔ بلاش پسر پدر رسید، ایڑیاں دے بھار جوان پتر دی لاش تے ڳیا ہے۔ غربت دا ویݨ کر کے آہدے، ٻہوں اوکھا آیا۔ او تیݙی لاش ہی اتے، تے میݙا اکبر پتر جوان ہے۔ اکھ کھول ذرا، چا ݙیکھ میݙو کر پیو تے احسان ہے۔ آہدے تیݙی لاش کوں نیوݨا ہے۔